السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی گھن کے تہاݙا دوست، تہاݙا ہوسٹ غضنفر عباس حاضر ہے۔ سفر کریندے پئے ہیں اسلام آباد دا، تے اڄ جیویں تہاکوں پتہ ہے کہ 24 نومبر دی کال ہئی تے اڄ 26 نومبر تھی ڳئی ہے۔ عمران خان صاحب دی کال دے اتے جیڑھے قافلے ہن، او اسلام آباد دے وچ انٹر تھی چکن۔ جیں ویلے 26 نومبر چنگی تے گولڑہ موڑ دے وچکار جیڑھا ہے قافلے موجود ہن تے پولیس دی طرفوں انہاں کوں مزاحمت دا سامݨا ہے، پولیس دی شیلنگ جاری ہے۔ قافلے نے ڈی چوک تک پہنچݨے۔ سفر کریندے ہیں، تہاکوں رستے ݙکھیندے ہیں کہ کیڑھے کیڑھے رستے دی کیا کیا صورتحال ہے۔ اساں ایں ویلے پارک روڈ تے موجود ہیں، ساݙا روز the route ہے، ایں روٹ توں تہاکوں ڈیلی اپڈیٹ کریندے ہیں۔ اڄ وی اپڈیٹ کریسوں کیا صورتحال ہے۔ اے سامݨے تساں ݙیہدے پئے ہو، اے پارک روڈ ہے۔ پارک روڈ تے جناب عالی ٹریفک جیڑھی ہے معمول توں گھٹ ہے۔ وجہ اوندی اے ہے کہ اڄ وی جیڑھی اسلام آباد دی ضلعی انتظامیہ ہے، انہیں تعلیمی اداریاں دے وچ چھٹی دا اعلان کیتا ہوئے۔ ایں ڳالھوں ٻہوں گھٹ ٹریفک ہے۔ اسلام آباد دے جیڑھے مختلف رستے ہن، راولپنڈی دے، اسلام آباد دے، او پچھلے چار ݙینہاں توں بند ہن۔ تے اینجھے ویلے اے راول چوک ندی دا پل کراس کریندے پئے ہیں۔ لوک جیڑھا ہے اسلام آباد دو ویندے پئن۔ کجھ چنڳیاں خبراں رات نہیں آیاں۔ رات جیڑھا ہے کل شام توں ہی جیڑھے ویلے او انٹر تھئے ہن اسلام آباد، کٹی پہاڑی توں بعد اسلام آباد دے وچ مختلف ٹول پلازے اتے، اسلام آباد ٹول پلازہ تے ول اوں توں اڳوں 26 نمبر چنگی تے رات کوں ہی شیلنگ شروع تھی ڳئی ہے۔ ہک افسوسناک خبر جیڑھی سرکاری ذرائع تئیں، میڈیا تئیں پہنچی ہے تے میڈیا نے اوکوں بریک we کیتے، او اے ہئی کہ شر پسندیں دے گاݙیاں نے چار رینجر اہلکاریں کوں کچل ݙتے۔ ظاہر ہے خبر ایندی جیڑھی حالی سرکاری سطح تے تصدیق نہیں تھئی، ذرائع نال اے خبر سامݨے آئی ہے۔ کجھ فوٹیجز وی سامݨے آئن، ویڈیوز وی سامݨے آئن، جیندے وچ ݙٹھا ونڄ سڳدے جائے حادثہ دیاں کہ اتھوں اہلکاریں کوں ایمبولینساں وچ پاتا ویندا پئے تے نال ہک ٻی فوٹیج وی ݙٹھی ڳئی ہے، جیندے وچ جیڑھا ہے پی ٹی I دے جیڑھے کارکن ہن، او رینجرز تے میڈیا دے گݙیاں تے پتھراؤ کریندے پئن۔ مختلف جیڑھے میڈیا دا گݙیاں ہن، انہاں کوں وی، نسٹ دے نیڑے او پارک ہن، انہاں کوں جیڑھا ہے نشانہ بݨایا ڳئے۔ انہاں کوں پہلے تاں روکݨ دی کوشش تھئی ہے، ول جیڑھا ہے او نہیں رکیے تے انہاں تے ݙنڈے وسائے ڳئے ہن۔ نال جیڑھا ہے کیمرہ مین دے کوں وی تشدد دا نشانہ بݨاوݨ دی کوشش کیتی ڳئی، کیمرے تروڑے ڳئے ہن انہاں دے۔ اے فوٹیجز وی موجود ہن سوشل میڈیا تے۔ ایں توں علاوہ جیڑھا ہے جیڑھی چار رینجرز اہلکاراں دے شہید تھیوݨ دی خبر ہے، بڑی افسوسناک ہے۔ سرکاری سطح تے ایندی تصدیق تھیوݨ باقی ہے، ذرائع نے تاں اے خبر ݙتی ہے۔ اے بڑا افسوسناک ہک واقعہ ہے۔ اوندے بعد اے خبر وی چلی ہے کہ پولیس، اپݨا اسلام آباد دی جیڑھی انتظامیہ ہے، انہیں پاک فوج کوں جیڑھا ہے طلب کیتے ڈی چوک دی تے ریڈ زون دی، اوندے واسطے، حفاظت واسطے۔ پاک فوج دیاں گݙیاں جیڑھیاں ہن، جناح ایونیو تے ݙٹھیاں ڳئن، ڈی چوک دے نیڑے ݙٹھیاں ڳئن، لوکاں نے ݙٹھن۔ اساں ایں ویلے مری روڈ تے آ ڳئے ہیں تے مری روڈ دی صورتحال تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ اتھاں مختلف رستے بند ہن، ایں ڳالھوں لوک جیڑھا ہے متبادل روٹ گھنݨ تے مجبور ہن۔ اساں وی ہک متبادل رستے نال، کیونکہ سامݨے جیڑھا مری روڈ یا کلب روڈ ہے، اوکوں انہاں نے اڄ مکمل طور دے اتے بند کیتا ہوئے، بلاک کیتا ہوئے۔ ایں ڳالھوں ساکوں ہک متبادل رستے نال ونڄݨا پوسی۔ اے او اسلام آباد دا چکر پڑیاں دا ہک چھوٹا روڈ ہے، جیڑھا ایکوں جنگل روڈ وی اساں مقامی سطح تے آہدے ہیں۔ اے سپورٹس کمپلیکس دی بیک سائیڈ تے گارڈن اینڈ کنٹری کلب وی ایں روڈ دے اتے واقع ہے۔ اے روڈ کھلی ہوئی ہے، باقی رستے بند ہن، تہاکوں ݙسیندے ہیں۔ راولپنڈی دے جیڑھے رستے ہن، او وی مری روڈ سارا بلاک ہے، صدر توں گھن کے صدر تے بلاکیج ہے، ول اڳوں مریڑ چوک تے بلاکیج ہے، کمیٹی چوک، ناز سینما چوک، ول ایویں فیض آباد وی بند ہے مکمل طور تے۔ کل رات تک، کل شام تک جیڑھا فیض آباد توں پنڈی آوݨ والا رستہ اے مکمل بند ہا، جبکہ اسلام آباد ایکسپریس وے دا جیڑھا رستہ ہا، او ہک لین جیڑھی ہئی، او اوپن ہئی، اوندے اتے لوگیں کوں ونڄݨ دی اجازت ہئی پئی۔ اے صورت حال ہے اسلام آباد دی۔ اسلام آباد دے وچ ݙیہدے ہیں کیا صورت حال ہے۔ رات جیڑھا ہے دیر ڳئے اپݨا محسن نقوی صاحب نے جیڑھا نا میڈیا نال گفتگو وی کیتی ہے تے اے وی آکھیے کہ او کہیں صورت وچ وی انتشار پسندیں کوں ڈی چوک تے نہ آوݨ ݙیسن، نہ دھرنا ݙیوݨ ݙیسن تے انہاں دے فورس کوں جیڑھا ہے اسلحہ نہیں ݙتا ہویا، صرف فورس دے کولوں آنسو گیس دے شیل ہن تے ربڑ بلیٹس ہن۔ انہاں نے اے وی آکھیے کہ کل جیڑھا ہے فورس دے تشدد نال مظفر گڑھ نال تعلق رکھݨ والا ہک سپاہی شہید تھئے۔ ایں واقعہ جیڑھا ہے ہکلہ انٹرچینج دے نیڑے پیش آئے، جتھاں سر تے چوٹ لڳی ہے۔ اوندی رات کوں نماز جنازہ وی تھئی ہے اتھیں پولیس لائن دے وچ، جیندے وچ آئی جی پنجاب عثمان انور سمیت وزیر داخلہ، آئی جی اسلام آباد، اے سارے موجود ہن۔ اوں بعد میڈیا تے گفتگو تھئی ہے، انہاں نے ایہا ڳالھ کیتی ہے کہ کہیں صورت وچ وی انہاں کوں آوݨ دی اجازت نہ ݙتا ویسی، جبکہ جیڑھا قافلہ ہے پی ٹی I دا، او اینجھے ویلے سری نگر ہائی وے تے موجود ہے، جی 11 دے قریب تے 26 نمبر چنگی دے درمیان اے قافلہ موجود ہے تے پولیس دی طرفوں زبردست مزاحمت دا سامݨا ہے۔ پولیس قافلے کوں روکݨ دی بھرپور کوشش کریندی پئی ہے۔ آنسو گیس دے شیل استعمال تھیندے پئن۔ ݙیکھو کیا صورتحال بݨدی ہے، او پہنچ سڳدن، نہیں پہنچ سڳدے، اے تاں پتہ لڳ ویسی۔ جیڑھے ویلے میں ویڈیو ریکارڈ کریندا پیاں، اوں ویلے تک جیڑھا ہے اے قافلے سری نگر ہائی وے تے جی 11 تے 26 نمبر چنگی دے درمیان موجود ہن تے 26 نمبر چنگی تے ایں ویلے وی زبردست شیلنگ جیڑھی ہے او جاری ہے۔ اسلام آباد سپورٹس کلب دے بیک سائیڈ تے اساں موجود ہیں، سفر کریندے پئے ہیں اپݨی منزل مقصود دا، جی 6۔ تہاکوں ݙکھیندے ہیں، ݙسیندے ہیں کہ رستیاں دی صورتحال کیا ہے۔ ٻہوں گھٹ لوگ ہن جیڑھے اینجھے ویلے روڈاں تے موجود ہن۔ او رستے گھنݨ تے مجبور۔ متبادل رستے جیڑھے ہن، اے لوگ گھن کے اپݨے اپݨے منزل مقصود تے ویندے پئن۔ مرکزی شاہراہیں تے جیڑھا ہے، کیا صورتحال ہے، اے تہاکوں ڄل کے ݙکھیندے ہیں۔ اینجھے ویلے اساں گارڈن کنٹری کلب تے سپورٹس کمپلیکس دے بالکل بیک سائیڈ تے موجود ہیں۔ اے رستہ کھلا ہویا ہے، اتھاں وی سیکورٹی دیاں اکا دکا گݙیاں وی ݙٹھن سے تے شہری وی سفر کریندے پئن۔ رات کوں جیڑھی ہک پیش رفت تھئی ہے، او اے وی ہئی کہ ایں جا تے وی انہاں نے کنٹینر رکھیا ہویا۔ خیر، ول وی ہک گݙی دے گزرݨ دا رستہ موجود ہے۔ کہیں ویلے وی، جیڑھے ویلے ݙیکھسن کہ لوگاں دی تعداد ودھدی پئی ہے، قافلے جیڑھے غالباً ڈی چوک دے قریب پہنچ آسن، شاید اے رستہ وی اوں ویلے بند کر ݙیون، لیکن ایں ویلے ایں رستے تے ہک کنٹینر موجود ہے، لیکن ہک گݙی دے گزرݨ دا رستہ جیڑھا ہے رکھیا ہوئے نے۔ اساں ہݨ مین تے پڄݨ آلے ہیں، مین روڈ تے سیونتھ ایونیو تے۔ صورتحال تہاکوں ݙکھیندے ہیں جو کیا صورتحال ہے۔ چاند تارہ چوک سامݨے پاک چائنا فرینڈشپ سینٹر جیڑھا ہے آ ڳئے، ساݙے کھٻے ہتھ تے، تے سڄے ہتھ تے جیسمین گارڈن ہے۔ سامݨے دی صورتحال کیا ہے، ایندا اندازہ ساکوں سامݨے ونڄ کے تھیسی۔ اے رستہ بݨے۔ اے سامݨے جیڑھا اے ہے، سیونتھ ایونیو فلائی اوور ہے۔ ایندے تلوں جیڑھا ہے سری نگر ہائی وے گزردا پئے۔ اے سری نگر ہائی وے او جا ہے جتھاں پی ٹی I دے قافلے موجود ہن۔ اتھوں ہارڈلی 5-6 کلومیٹر دے فاصلے تے جیڑھا ہے، 6-7 کلومیٹر ہی ہوسی، اتھاں قافلے موجود ہن۔ تے ایں پل دے اُتے تساں ݙیکھ سڳدے ہوسو کہ اسلام آباد پولیس دی بھاری نفری موجود ہے۔ ایں سائیڈ تے پریزنر وین موجود ہن تے سامݨے جیڑھا ہے، اے ساری نفری پولیس دی ہے جیڑھی قافلے کوں روکݨ واسطے آئی ہے۔ اے صورتحال ہے سیونتھ ایونیو دی۔ سندھ پولیس دے جوان وی تے پنجاب پولیس دے جوان وی نظر آندے پئن تے نال رینجرز تے اسلام آباد پولیس۔ اے جناب سیونتھ ایونیو ہے۔ سیونتھ ایونیو دے اُتے اے صورتحال ہے تہاݙے سامݨے۔ رستے جیڑھا ہے اتھاں تک اوپن ہن، لوکیں دی آ ونڄ جاری ہے۔ اڳوں ڄل کے ݙیہدے ہیں کہ کیا صورتحال ہے، کیا نہیں، اوندا حال حویلہ تہاکوں ݙیسوں۔ ݙینہہ دے اُتے جو صورتحال بݨدی ہے، قافلے ڈی چوک اچ پڄݨ اچ کامیاب تھیندے، نہیں تھیندے، اے ساری صورتحال نال تہاکوں آگاہ کریسوں۔ فی الحال تاں اے جیڑھے قافلے ہن، او 26 نمبر چنگی تے جی 11 دا جیڑھا علاقہ ہے، اتھاں موجود ہن۔ سیکٹر جی 7 دے وچ موجود ہیں اساں تے اتھوں اساں سیکٹر جی 6 دے ویسوں۔ تہاکوں رستہ ݙکھیندے پئے ہیں کہ کیڑھا رستہ کتھاں کتھاں کھلا ہوئے، کتھاں کتھاں بلاک ہے۔ اسلام آباد شہر دے وچ جیڑھے اندرونی راہ رستے ہن، او سارے کھلے ہوئے ہن۔ لوگ جیڑھے ہن اتھاں ایویں لڳدے جیویں کجھ تھیندا ہی نہ پیا ہووے۔ معمول دے مطابق لوگیں دی آ ونڄ جاری ہے انہاں رستیاں تے۔ تاہم ہک ٹینس صورتحال جیڑھی ہے، او جی 11، جی 10 ول جیڑھا ہے، جی 13 تے او علاقے جیڑھے ہن جتھاں ایں ویلے قافلے موجود ہن، اتھوں دے رہائشیاں کوں مشکلات دا سامنا یقیناً ہوسی، کیونکہ شدید شیلنگ تھیندی پئی ہے اتھاں تے نال جیڑھا ہے ہزاریں دی تعداد دے وچ پی ٹی I دے کارکنان جیڑھا ہے اسلام آباد وچ داخل تھیوݨ وچ کامیاب تھئن۔ او ایں ویلے موجود ہن تے کوشش کریندے پئن کہ او ڈی چوک پہنچن۔ عمران خان صاحب دی اہلیہ بشریٰ بی بی we موجود ہن، وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور موجود ہن تے نال جیڑھا ہے پہلی دفعہ عمران خان صاحب دی ہمشیرگان حلیمہ خان تے نورین نیازی وی ݙٹھے ڳئے ہن۔ انہاں دی ویڈیو وی جاری تھئی ہے۔ اے خبر وی آئی ہے کہ اطلاع ہے، حالی کنفرم نہیں، کہ شاید جیڑھا ہے شیر افضل مروت کوں گرفتار کیتا ڳئے۔ اے گݙیاں جیڑھیاں ہن غالباً پولیس دیاں گݙیاں ہن، جیڑھیاں انہاں نے اتھاں آ کے لایاں ہن۔ اے سامݨے رینجر، جس اے رینجر دیاں گݙیاں ہن۔ رینجرز دیاں گݙیاں اتھاں موجود ہن تے رینجرز دی بھاری نفری وی اتھاں آئی ہوئی ہے۔ اے سامݨے صورتحال تہاݙے سامݨے ہے۔ اے اساں پہنچ ڳئے ہیں آبپارہ جناب عالی۔ شام کوں اپڈیٹ دوستو تہاکوں ݙیسوں۔ میݙے ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے، فیس بک تے، ٹویٹر تے، یوٹیوب تے۔ شام تئیں اجازت، رب سوہݨے دے حوالے۔